جهلواڻي. اڄ توهان کي ٻڌائينداسين هڪ سياڻي ڇوڪري سنڌي جي ڳالهه. چوڪري ننڍڙو چوڪري ننڍڙو نڪتو ڪري کان تڪڙو تڪڙو هٿ سندس ۾ ڇٽي ٻاري ٽڪ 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 ٽڪ. هٿ سندس ۾ ڇٽي ٻاري سر تي ٽوپي ڪاري ڪاري گهمندو آيو گهمندو آيو ندي ڪناري گهمندو آيو. اتي ڏٺائين باغو هڪڙو سندس پٺيان ٿي آيو ته بجليء وانگر سڪ ڏوريو هو. اجوت وانگر کيس نهاريو. ساکيء مان اتي آيو نينگر شينهن ڏٺائين سامهون ڪيهر. شينهن مٿان آيو ٽپ ڏئي پر ڇوڪر چالاڪي ڪئي. هڪدم ليٽي پيو ڇتيء تي مٿان ڪيائين اوٽ ڇتيء جي. شينهن ڇتي جي مٿان ٽپي ويو، وڃي واگهو جي وات ۾ سوپيو. شينهن پٽايو اي واگهو زخمي، ڀڄڻ لڳو پوء ڇوڪر جلدي ڇڏي ڇتي ۽ ٽوپي غائب ڪين وقت وڃايو گرڙي ڊاڙيو تڪڙو تڪڙو گرڙي ڊاڙيو تڪڙو تڪڙو ڇوڪر ننڍو ڇوڪر ننڍو ڇوڪر ننڍو ڇوڪر ننڍو.